حافتي كمي علخي كمي كأنيخي هاي حاوي كمي علخا كمي كأنيخا ناي لو ما عندك بلوز دلخوخا لو ما عندي أبسرحسي مس حدا ناتي كلاينت انتي كنقبر وعلنا سبيتو سلازموتوتو اتناتا مساز نبرو مسئلي سوخاني بزح ناي تعنا صقم سلازلوو نويح اب عالم كم زي تصنح سلازتنغرو نتي نبرتهم ناي حبار زنبره سئلتاتهم ديو ولا كله كستايك قبل دلي مالتشو كغحفوت زغحاف كغحفوت دونيت زغبر دونيت نفلاليون يرنا مالتشو كابزغلو جن اتناي دونيت تاغبره قال ستيل was hard for him جن دحان مانيج قبرو نيرو اتسئلي ناتو ناي سبيتون جن كاب هاي سكولات حيزوم هاي سكول سيزر هارد سلازنورو نايزو كله عمل سئلتاتهم جن نعو جن لات كغبرو بطعم ياصقيمو مالتشو نجمر حنساب تطونا بلبلاني نوص وك نخيد نملس مليسو حنساب تطونا بلبلاني مالتشو أنا خامسو 3 ساعات راي سلازنا براني مخاري زي سرفنس كتقملن دلينيرا جن السون دح زي دليك قدودو يكلني مالتي دحري حسيبه او شيك اول حنت نعزخون ملختي وي مصانع ازي بلي ولا انت تصلخو ولا قال ولا حنتي بقى مو بيشن كوين نعو صبي لا تتصبي شعق انت هيبلو حنت الالاسي بزعبا زي اسئله اسمع تسائلكم ما نقرن مسولكو ينقرن مالتي زي اخر يبلو ينقرني زي اخر ناي كل نقرني مالتي حجي تايبلو انا كم غاشه خوينه ابيت كامتي نزي سئلتات كريو خلخو ولا حنتي كلتهم تسائلكم عليهم كلتا بحسب تسالوها زي حقوسات سلازي فلت ويت سبعي أبيز جبرا ويس هسبيت أبيز تجبرو كل سب ولا اندات بأس اندات بعد هذا الحما اندات جبرة اندات جبابرو خلصي كم زسئل زلوس بوز حسابي حجنا عين زسئل خلي أخلقه ولا حنتي من يسمعن مسوي تسائل له كنت نقرن نخلى خاجن اتي ستوري behind you دولو زنبركم أخبار زنبركم فقري زنبركم متحللاي كاب زيرو جميركم كحد نجار build empire build كم زجبركم كن الصحيحات نقرن زلقة تسأل جناي نقرن دولو مغنياتو كله معنا زفلت أمسات فقرات خون زي فقرات كم سئل سلازلو مالتي سلازي اتي memory مساخة إزلو مساخة إخا حسكات خير whatever ناب كتكيت كلا غاسي اتي memory إخا حسكات مساخة خير بر إذا سئلي كونن مغنى سئلي منين يبلون ريخايس أوكي سواء انت سائل مالو ويودم قوان تسائل مالو ونايك أدم سئليو أو فقرات إلي إذا حالفون بر نعيسي ستوري يبلون كم قاشا خوين خريوز سلازي اتي memory نايس سبيت خا أبر إسخا إزلو أبل بخا إزلو بري أبسئل خايكونا صارت نقرن خلا حاجة مرة excited كوينة بقى تدني تزحلفكم موفق قريبك أدس سيل النخصام عايز سمعك الله تسأل خري أخل لقن ولا حنتي منين هابنن سلازي بخمس عين ترى أنا يا خمس بالكو أوكي لو أمود أتان عولا تردي ومالتي شو عندنا قرني بستوري شردكم قبل جميرنا مالتي نور هو لسئلي شرد جرناك أديدنا قحفنا يوم مالتي حاجة تاخذ لكم دليل حجي انتي قبل دالي moral of the story كم جرنا نقدرنا يخلنا انتي حاسبة ما بزحت ناسي اب هيوت move on زي نقبر عبتنايك ادم استاكس لازخوناينا مخنياتو إذا سب أيزسي هيوت كاتو ودي أكن دزع أول حين تعرفن خاك نبر سلستبها الحجي يترنف تزقوحف قحوف دونيت زقبر قبر قدد على مالتي نحنا جن بهيوت علينا جنا هيوت ناس ديدلاين يبلان ما كن دزخ موت يخ ما يتوها لنا سلزين هيوت ناسي كال أجيزي كم تندلي غير ناس كن سرحنا خلينا أكن دي إتزا حلفنا كم تزقبرني كستو تزيت بدلني كستو تزي بدلني كستو خم تزي قبرني إلنا مليسنا نز كال أي إكزابير هي بالنازلو كال أي عدل أكن دزنتكم كنبل نتنايك أدم كنت أمت جيزينا نحلفو قبله مجمرنا جن واي نتي واتناس كال أجزيرين صار عدلتو هاي بناخلو ديدلاين زي بالله هي وات إكزابير هي بناخلو سي نمن تاينات تاريخ ناس كم بحدش دمسيسنا زي نصرحو دين نصحفو كم بحدش بقى صعدة ورقة كنا كله دمسسها بالناس هاي لنا دين جمر حادي لنا زي نجمر إلا سي حسب نيرة مالتي شو أنت حاسبة أو جيزي مسرخبكو أنا زي على فيسبوك يسأل دلو على السوشيال ميديا دلو سألي بمول قدام سيسة حدش بقى حدش نزح جزء الخوا بقى نزح جزء الخواسي نمنتاي انجوي زي قبرا نمنتاي اتي تبالاشي لذا حاسبه ونقرسي كم بحدش زي تصحفه إلى حاسبة مو كلاتكم بقى كان محج زقات أماكم حماق دي تصبق دي حالي فيو قبلو ما عندكن حادي لنا نجمر مغنياتو زهيوات ناس
كم زناي السبعي أو كن دخلت ورح موتيهم دحر ورح موتيهم كي تبهالنا خلناس جيزي خلناس واي كم بحدش دين نصحفه مصحفنا كم بحدش دين نقنصلو تاريخنا كم بحدش حاديلنا زين جمر كل سب أبسدت كوت خلو كاب جزانا خن وصخلناس كل سب سنصحي نيرو كل سب ولا حنت كفاء زي فلت نيرو مالتي أبسدت كن وصل نسبالكا كابيت أبوخا جن بوزح شجريجات مكامو شعي غيركا قالي كونفيس جبركا قالي نصبق غيركا قالي ونحمق غيركا جن إجزابير عدل هي بكاخلو كلا أي chance جن واينات زي تتقاملو واينات حاديل كازي تجمري لس يحسب نيرة مالتي حجي جن حوي حفتي بقى كملو من جميرنا حادلنا نجمر أب سرحنا حادة أب هيوتنا حادة أب حقوسنا مسرح حادة أب كله بقى تزنبره بمولو قدام سيسنا حدش حادلنا نجمر ولا ريليشنشيبنا مس إجزابير أملاخنا زلو ريليشنشيب حادلنا نجمر مالتي نأملخنا كنفلت أو حادلنا نجمر مغنياتو كن محجي بزعبا إجزابير زنبرنا باي بزوع كريستوس نبرنا فلوت أنتاي نحد هايمانوت نحد كستايت رئيسوس كبهال كلوس نحد هايمانوت رئيسو كل نعم رئيس ملكت جيرنا حسبنا كاب حجي جن بقى نفسنا نف حادلنا نفلت أتنوسد أملخنا خا نفلتو نحنا أفنخنا نفلت أنيرنا تونسي على فيسبوك متنا دي ولا بز تيك توك متنا أي مبخنان أي مدرفنان بقى تنهنا بوشتنا نحلفو زلنا متان كنشفني لنا أي مدرفنان أي مواتعنان نأملخنا نفلت أنيرنا كله نوع مهبنا ينيرنا مالتي كم زحجي تجبروا زول حواتنا ناي تراي نفسنا ناي حواتهم سئلي بوست جبر وي بوست جبر إلو زفار حزلو ساتهم أملاخهم من مخان تزفلتو كم أي مجبرون ساتن كأملاخن من مخان تزفلت أخاني أي مجوهايان يرن مقنعتو نتي كوينا زمان زرت كمان سي دابر بعدهم توم مس أخوينهم زمان زرس ننتي كقتلوا كتشوفوا مسبلو انتايلون كورسوس كاب كلاتكم سي حاتيات جيرو زي فلت هاك قداميت امني دربي هاي لوان كدربي واي كالون سلازي إذا زجبر أملاخ مخانون تتفادي سي سبت خبلني إلان نفس مقطع لاي متسن شنكت هاي متسن نيرو مالتيو كل أي نجار كاني إذا يوم بقى أفسد مثلا زد أزيه ربح زد ورق نادي شيء ما تسكح حاجة كوازي ملسو أتاتو الدكتور خمسين دي زجبر كمزين دي زجبر تباهيلكم كأني جويهم أم دام مستتحل فوز اللهم جزهم أبس أرفي أب كال شنكت الفوز اللهم هيوتكم كأملاخكم من مخانون تتفلت أنيركم زي كم بالكم نيركم كم تينا الأزار إذا بقى أجني نديو 4 معلت جيرو أبزي نير كانت تخونسي كم زي مخانا نيرو مسبلو جزابير أملاخسي انت غيرو انا عم سمع وجه اني غرف واي بلومن نت امني الغس ويلو امني فنقيلو فتحو ويلو زتس اغزابير املاخ اذا املاخ كلكاسي سبات ايربحني با ورقنا يدي ملسن با زخمزيلهم اواداديروم نيلكا اي محزن كان نيركا مغنياتو مس املاخكا من مخانو فليكا مس املاخكا ريليشنشيب غيركا كاب زلخايوها سخون عزقتي ناي ጭንቀት ዲዩ ናይ ውሽጣው ሰላም ምስ አንዲዩ ናይ ስራሕ ምስ አንዲዩ ካብ ኩሉ ጭንቀት ካኒ እግዚአብሔር ምተረዳአልካ ነይሩ ምክንያቱ ኣብዚ ስደት ሽግር ኮይን ዘሎ ሰብ ዝርዳአልካ ዘይምርካብ እዩ እግዚአብሔር ግን ውሽጥኻን ኮላሊትካን ኩሉ መርሚሩ ዝርዳእ አምላኽ እሞ ምስ አምላኽካ ሃይልካ እንድሕር ጀሚርካ ምክንያቱ ሰይጣን ከሳሲ እዩ ነስ ናይ ቀደም ህይወትካ እንዳምፀይ ዝኸሰካ كم تزبلكو كابيت أبوخي ويا كابيت أبوهم كتوت خلهم كلاتنا صرياتنا نيرنا مش أفسدت كن كل يقات مكا ولا معمات أقات مكا ودو يخون قوالوخون أبقى نقزابير قن نسخة نوصويخا بكا سعدات شاركي بكا سعدات صوريخا كم تعلمت بلكا كم تسيت أنزب لكا كم تسب أخي بأخا ززاربو أيكونا أبقى نقزابير سخا نوصوه زفتوكا ودو زفتوكا قوالويخا سلازي بليس كابلو معانتي جميركم ولا ريليشنشيبكم أب كل هيوتكم سكزابير زلكم ريليشنشيبكا حادي كم جمر بقى እግዚአብሔር ሲ ክርስቶስ ሲ ንሓደ ሃይማኖት ዝውክል ጥራይ ይኮነን መጽሐፍ ቅዱስኩም ክፈትዎ ብዙሕ ነገር ኣሎ በቃ አምላኽካ ኮ ንዕውር ዘሕዋ አምላኽካ ይዘለካ ንሙት ዘተንሳ አምላኽካ ይዘለካ ንጸማም ዘስማዕ አምላኽ ኮይ ዘለካ እዚ አምላኽ እዚ እንከለካሲ ዋይኻ ኣብ ፌስቡክ ዶ ኣብ ባርዶ ኣብ መስተዶ ተሓቢእካ ትእዊ ንምንታይ ከም ዝገብር መሲልካ ሰይጣን ከምኡ ከሳሲ ስለዝኾነ ግናይ ስለዝኾነ ትከግናዩ ዘምጻልካ እቲ ክሲ በቃ ዝገበርካዮ ቅድሚ ሕጂ ሕማቕ እንዳምፀዩ ዘጨንቀካ سخاجن إجزابير أملاخك عندحر هايك عندحر تفاليت كايجن إجزابير كم سفلت كايجن إزخلوني عالم كسي ناي سيد أن كسي هاي قد سكاني نقرميت وانشف كاي خاخت واتس أمن النحفتي أمن النحاوي نأملاخكم تلاليو
بقى أنا خصتي بهالبلو أنا ندحر كوين حجي أنا سلام بهال كريستوس قد محجي تنصوا يكون كاي خات سمعنا بركة كسمعك خلو خص كم زنعيت ملكة نخوين سمعنا نير بقى أبسماي زلخا بقى أروح زلخا أنا عايزة ترخبني مثلا نير عارك لبي مخانكا محازاي مخانكا أسدت أبوي أدي ماما خرتي مخانكا أي فلت إني نير حجي نفالت بلون أملاكم حادلنا نجمر حدرهم تعمي صفتكم تعمي زفكركم نسخاتكم عزيهم بلوساتهم باي بارتوسيا زربانا ويحوتا قداميتي توديا حجي اتم بوليسكم غيرم سوسرو نساعات مولو يتصارف نبرتي سبر يواጭጭ قال ስለዝነበረ لك عم سوسرو افتغزا السلام تسمعين مجمره غزي بقى تفرحي اتي بيني زبل ጭንቀት اتي اوشطي زينب سلام يزربش نبره نغرس كله نغرس عرف يلو كم ابي وتي مولو كم تمعلتتيا بقى سكير كوينه بقى كيف فرحكو دقيسه يفلطني مالتي دقيسه كم تازبلها نصبحيتو بعلي سبسديده كستاي تشارج اي غبرني اوكي لخاني بعلي اوصيو مالتيو وصيو حجي بزي انت يختحزن دالي زلهو اغزابير كم زي رسع اتاشعو سمعتن سلام بدحريو مفللاي كوينو قال مالتيو كندي شجر مصيو حجتي عوشت اي كل شيء سلام زي مهلاو قسانه زي مهلاو كل جزء فرحي يسمعني كل جزء بزحن قولي بقى اتي 10 عام سمعكو صرفتات حماق نجر اسو طراي مالالسني كل اي بقى تحلفنتك ولا دحر مفلايكا اباي طراي سلازورده بقى كل هو نفعت الدخون علني نفعت سرحتنيا هون علني نفعت ابو هون علني نفعت بروفايدر هون علني كله ممر هون علني كله سلازخونكو نعيك ان مسكبدن شعب بقى سلامي تربش كل شيء سلامي باللين حجي كم زلكو اندحر اب فيسبوك على بوست غيره ويز هنا جن سبات كذكروا هلو سلام شكور سلام صبقتي سلام كمزي إلهم كذكروا هلو جن بقى اتي سولي كاو فيد قبر مالتي اوكي كم زباي كونكم كم زباي نيره مخناتو تمنتي كبوز عمت حماق مسمع سلازت فاكو بهم يزوصون نيره مالتي حج مبزحتو سب اب تيك توك ويا فيسبوك زمت كله يكونن مبزحتو كم زخه ماي سب جن انتي يزغبر بقى سلام مساني اوشطخا سلام سلازي بلكا بقى مننت كام ستفاكا سبات مننت كا كذكروها تدلي حج بزح كيزي كومو بقى يخون نيره مالتي حج جن اب اغزابير بيت املاح كاب زمت جن اتيات تا معلتي استسمعتني سلام لوم جن كل شيء غزي اتسمعني كل شيء سلام زلني كل شيء حغستي مخنياتو اغزابير كنتاتهم بوليس ماتيوم نت قويقا نت هوكت سط زبلو اغزابير كاخم اب هيوتي ماتيو نخلو ነገር سط ابيلو كاب كله وشطاوي سلام دحراي اتيوم اغزابير رسيعنا اغزابير يذكرني ولا انا حفتيناتي كمتا انا عقد تسمعك زنبرت نعيد رسيعنا نديو نعي ساي ذكرنني يزبل نيره مالتي اغزابير نعي كمان زفلط انه خوينو ايسمعني نيرو ግን اغزابير حفتيناتي يفلطكيو حجم مصحف قدس كنببي تنبركخ كتصلي نعك رخ من زل تدلي خا كم زبل خوي حموس ناي نغو فري كنعلل نخلنا كسمعكي خلي اغزابير جن ايرسعن اغزابير ايرسعنا نحنا هنا كو املاخنا نرحق جن نرحق امبر نسو زيا بليز ذكريا اي اغزابير ولدو ايرسعني انكو اغزابير سي ولادي كمان ولا ترغم زبحال ولادي كمان سي نولادو ايرسعني فقر ولادو لو اغزابير كا نعخي يفقركيو يفتوكيو سغطراي قرابي امبر اغزابير دقو زرسع املاخ ايكونن مالتي كل جزء اب اغزابير دحر مصيها كم انا حجس ابزيوم اب كالغاري زقمت الى له اب تشامبيون جنريشن زبحال تشرش زك خيد مالتي ازيوم تشرش ولا انا مسكتكم شعو انا بقى بكل ነገር قيح ولعي فاينانشالي فيزيكالي مينتالي بقى قيح ولعي خيديوم نساتهم كن او نعمو خمس خفالي كمز لو زيت خمس شيط قالو نعمو غزي نعته تلخيخي وين نحنا نصليلك اغزابير نعنا طراي سمعنا ايبلونن تايرات نعي من مخاني مسفرطوني نعي كمي غيرن سيطان زواغالو مسارحهم هيبامني كمي غيرس نسيطان انا يواغو اغزابير كم زفقرن نغيرومني بمتايم نغيرومني بتقالو እንዳገበሩ እንዳማሃሩ እንዳሃነጹ نعي رديومن مالتي اوكي اغزابير كا بقالو كزاربن جمير شو اغزابير ويلي سخاسبا تفقرني خا اني منغدي سحيته نيره يبل مالتي كم زبل غيرومني مالتي كم زبلكو خاني نحن نحنا تسالينا الكطريا ختدحني بقى انا عنا طريا بانا ديبند بلي باي بلونن تايدا قال املاخ يمهيرومني اسك حج خا يمهرون لو تمنغدي اريومني نسيطان كا خمي غيركا بصولوت كم تسعروخا اريومني مالتي سلازي اتنع خصما معاكي بيت املاخ دارخ بنبر اغزابير سي ولدو زرسع املاخ يكونن سلازي كلاتنا كم تافتمالي فيديو يزبلكوا زدخونكم
زتحللكم سب مرداء زابيكم وشتاوي سلام سئنا بيلكم ويكاني مننتكم سقع تدفو كم زغيرو الشيطان بقى مننتكم زتفعلكم سباتمو انا مني ام باس قاع زبصحكم سبات كاني اغزابير من مخانكم كذكرم you don't have to post on Facebook you don't have to come on TikTok اب قرميت وصيخا حغوس مسيلكا كتسعسع no نغزابير كلوتي نعكم اوشتكم سلام زخلقكم زلو نجر ات زشغركم زلو ات محلاف زخلقكم دلو ات سب زي يرداكم زلو نجر نغزابير املاحكم كم زغيركم ما حيسكم امصو نغزابير املاحكم هابو زابير ابوي نالله انا مسدخامي مصكالله لكم ناملاحكم قربو صليو مصحف قدسكم انببو اندحر مصلا ابيكم وين عي خبدن تبلو خينخا كم زبلكم نعاكم زسما معكم بيت املاح مورخبو او خيتكم كاني مسحواتكم تقلقلوا مالتي اندحراب كالغار لهم اندحر كم زي دخم سمعكم مش او سلام زي بالكم سبات تعركمكم كاني مساكت كد تدخلوا ناب تشامبيون جنريشن تشيرش يزخيد كدول لي تدخلوا بحسابكم كاين خلنا انا تشيرش كخيد لي سبك زاربني وي بوزر قبرن كان ايدلني قالنا يا بوي نا اغزابير املاح قال كسمع عزدلي تصقعي تبلو تخونكم كا انا وحسكم ولا حد سباي زاربكم يمصيهم نا يبهم ناي سلام قال ناي عرفت قال سمعكم كا تخافلكم كتكدو تخليهم مالتي بتعمي زفتوكم بتعمي زفقركم حفتيناتيكا بتعمي زفتوكي بتعمي زفقركي اغزابير ايرسعكن نعيس تخنا باملاح كقربي زي ودا سلام الله انا سغريمز بلاني كمزي نغوخت سخلوس كمزي ديوم سلبسي كمزي 10 عامت انا سيطان كتصاوت لي كلسي كمزي دي سب زنبر نيرو كمزي بقى وشتو سلام زلكم حغوسات سباس نيركم مالدي نعم زي اي دونت نو اغزابير ازيو صبو زبزحلكم سباتيكم مالتي مخنياتو انهم ينبركون بقى وشت اي سلام اي نبرن بقى كل غزي يزربش زحلفنت كافرحني او ماي جاد خلودي سلست قلعو حيزه كما يخون كل ነገር يزጨنقن نيرو حجي ግን كل ነገረين እግዚአብሔር مسحبكو ግን مساي زلو سلام نعاي ጥራይ ዘይኮነስ نخالኦት ሰባት كمان ዝካፈል سلام يزلنا مالتي ስለዚህ كل ጊዜ አምስተይ ተተሓቡ اب فيسبوك ايتتحابو اب تيك توك ايتتحابو بقى اب سبات ديبند ايتغورو انتي داني كل نغركم ناب እግዚአብሔር حسكم امصمو እግዚአብሔር انتي تامر كم زغبر كريكم يمالتي تعمي زفتوكم تعمي زفقركم حاديلنا نجمر لا حفتيكا كل نغركي እግዚአብሔር مسحبكيو كل نغركي بقى دخامكي صوركي كل ነገር كن እግዚአብሔር مسحبكيو كمزي انيز غبرا زلو ابزي امصيخي بعل خخت مسكر يخي ابدرف زي كونكي تحابيكي حغوس تخت مسلس ناي بحق حغوس لزلكي بقى وشتخي داريخكي ابزي مصيخي كتزمر يخي سلازي اجوخي بقى ناب እግዚአብሔር املاحكي ጥራይ كل ነገርكي ناب እግዚአብሔር املاحكي حسكيو مصي يخبلك زدلي بتاع ميسفتوكي بتاع ميزفقركي باي ثانك يو